سلام أبزلكم بمجمريا أبرستي أبكالن بخالن زقبرون نتقطعت زاب سمين تير سماع زن اتبل مدب بتخطط عليك أربلكم مخاني كبسركم مدلي كم بوليتيكيين صحفن متندما زعباتاتي بوليتيكا أهبراوز بالناتات باباتن سنة صحفاتن فلسفناتات كالوتن ود سبزقت مو أما قلتي قداتن كأربلكم بتم تقدسون نقد سالي مكتتال انتاكم تقبروا اتفاقكمني نايلوم مدب بزعبا أب أملاخات زأمنون أملاخويانن زقبر زي سلطنا قراربان نتقعتن زمقوتي كمون لناي كلهم كالوت بحلن وكلنان نزلنا أسو زقتم قص أسايب أمونغو أملاخن فتارن زابير نزولو زقناتاتن فللياتن ون كندسسينا نايلوم مدب بزعبا أب أملاخات زأمنون أملاخويانن زقبر زي سلطنا قراربان نتقعتن زمقوتي كمون لناي كلهم كالوت بحلن وكلنان نزلنا أسو زقتم قص أسايب أمونغو أملاخن فتارن زابير نزولو زقناتاتن فللياتن ون كندسسينا بمجمريا نسو زريلو سلزير ليوك زريلو خمزي مزاقو كنتصرفتو قصيلة يبل أيبل نزخون سب أملاخ يلن سلزبلي كم زقتي مو كم زخسيرو نتبلو تأملاخ سي نقول كسب تراي زكاتها الكمتنيا دي خوينو أملاخ دي ويس تسبي زخسر زلو كم زقلي تصبق ناي سب زي من نيو علك زخونو سبات مهلاوم موخ أم زحم سراخو أنا ونأملاخ اللو دي يلن كتارة ترجميرة هنياتو حناك فد دد حرول كسب كل زي كي أملاخ انتو خوينوس انتاير أنا زوم حسماتن قتلتن نزوم دالوتن حساداتن زي كي مولم ويس اتمثلنا مملخ رجيس كان عبلال بحرن دي بزح زلو كغرمكم املاخ كلن املاخ حدن اب هاجر معري كساب اب العليقه تصعنو زي جبره امنت ويناي زي امنت ناي كال سب اتوكاني بطريقه امنت كاتراي قط ابلمبر سبات مس امنتهم كتفاتحهم اي تجدد امنتين سخاي تعدلني انا اي عدلك غبو املخ ادري سلاماوي املخ تواساتي املاخكا كاب املاخي زحيشي تبلون تخوينكا ثلاثه مرجعات كلنا ور اربعه ها نامالختنا بعلم وريدون كوراردو وي كودادرو قصرانا حزلمو كمتي ابطنتي ناي نغوس هايمانوت ناي غزات مولو هايمانوت زخون زنبره ني چامبيون زخونه املاخ مسعب حدا مرجع خوننا مالتي لا ناي امالختنا كل ساعه حساباتن ممرحيتاتن بسلطانه موددار ها سلطانه توحيدنا اب كندي امالختنا كينا مفحن جارن مقستالن ما ازوم امالختنا ابز مسانا كوينوم ابز مدر مالتي صصولتنا سميعهم دم حلفت انچوات عنقفت كبلو كومنت كغبرو قال مرش ازلق كبلو كدمي كسو كريامينا مالتي از مالت نتناي مملخ مسل نتناي نخالوت مسقات بحقي كونكون زلزلخو نتسي ناي مملخ نصانت انت تنفيغوكا نسله ناي مملخ مسلكا ايتقالسن مالت ايكونن أنا سبرت عكاكودا امنتك بزي قدس دما دو بلالكا نعاخا نولكخا منغستي بطولون ملو جيرو كحلوكا قدني كغرمكا تغنزب كاب قرصتهم زدقعوخا زلو وني خمص سلازي نايول قسب امنت ويزي امنت زتعاتات ጉዳይ خونا يغبوني انت هون تفلطو زلكا ነገር ሀገር نعاخا ጥራይ ወይንናትካ ሃይማኖት ብሄር አተሐሳስባት ጥራይ ክትመስልኒ هاجر وصيت نات كان نايكالني إذا علاقي عماتي ويبحاتي منفس انت زي حلي كمالتي قبزات كوين ناي نمبر حق انت اللينا نابتون بأمنتن زي أمنتن
እንደዳፈርን እንራገምን ንኣብ ዝነብረሉ ዘለና ዓደታት ንዘለዉ ይኹኑ ካብነናትና ኣምላኽ ዝተፈልዩ ንዝተምልኹ ዜጋታትና ኣምላኽ የብልኩምን ኣምላኽኩም ሓሳዊ እዩ ኣምላኸይ ከጥፍኣኩም እዩ በልዎም ዘጋጥመኩም ከዓ ንኽንፈልጥ ድማ ብቪድዮ ተሰነይ ይግበርዎ ብፍላይ ኣብ እስራኤል ዓረብ ሃገራት ኣብ ገለ ኣፍሪቃውያን ሃገራት ገለ ኤውሮጳውያን ሃገራት ሩስያ ቻይና ህንዲ ሕብራት መንግስታት ኣሜሪካ ብፍላይ ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብ ደቡባዊ ሸነኹ ንዘለኹም እስከዚ ኣፍትንዋ ዳርጋ ርግፀኛ ክትገብርዋን ኢኹም ኣብ ካልእ ሓውኹም ግን ክትገብርዋ ኢኹም ሓለፍትኹም መራሕትኹም ኣካረይትኹም ኣብ ኣብያተ ቤት ጽሕፈታት ዘገልግሉኹም ናብ ዘለዉ የማነ ጸጋምኩም ግልጽ እንተይልኩም ምሳኹም ዳርጋ ብሰማምዕዎ የብሎምን ገለ ብሕብሪ ገለ ብሃይማኖት ገለ ብጾታውነት ገለ ብፖለቲካዊ ምርገጽ ወዘተ ድሕም ግን ኣይንብልና ንሕሰበሉ ዳ ዝያዳስ ምስቲ ሓቢርናዮ ዋጋ ዝኸፈልናን ሃገር እናሃንፅን ዜጋይና ዝያዳ ተጻወርትን ሩዳእትን ክንከውን ዘለና ንምንጻር ዝኣክል ዝኾነ ዜጋ ንኻልእ ዜጋ ከይገደደ ደረት ነፃነቱ ከይደፈረ ናይ ምስባኽ መሰሉ ክሕልወሉ ኣለዎ ኢለ ኣፍ ልበይ ነፊሕ ይጠበቕ ካብ ሰናይ ቅንኣት ዝተላዕለ ብጽሑፍን ቃልን ሕጊ ብዘኽበረ መጠን ኣብ ጎደናታት እኳ እንተሰበኸ ጸገም የብለይ ጥራይ ብኽብርን ሕግን ይኹን እቲ ክስበኸሉ ዘይደለየ ድማ ናይቶም ዘይድልዮም እምነታት ቻነል ኣይኽፈት ኣብ መንገድታት እኳ እንተረኽቦ ኣይፋልን እንተይሉ እቶም ሰበኽቲ ክሓድግዎ ይዝግባእ ኣብ ሃገርናን ኣብ መንጎናን ሙጉት ብዛዕባ ዝተፈላለየ ኣማልኽቲ ይኹን ብዛዕባ ህላወን ዘይህላወን ኣምላኽ ክካየድ ክርኢ ክንደይ ደስ ምበለኒ ምክንያቱ ስልጡናት ኣሕዛብ ካብ ብዝሕን ምፍልላይን ኣማልኽቲ ኣይፈርሁን እዮም እኳ ደኣ ኣወንታዊ ጎኖም ክልቅሑ ይፍትኑ ካብ ኣምላኽ ዘይምህላው እውን ኣይፈርሁን እዮም ምክንያቱ እቶም ኣማልኽቲ ብባህሪኦም ብሳላ ካልኦት ኣማልኽትን ዘይ ምምላኽን እዮም ዝዓብዩ ገና ብኸምዚ ዘለናዮ ባህርያትን ልምድታትን ክቕፅል ንዝደሊ ግን ኣምላኽካ ጥራይ ዘይኮነ ሓደገኛ ንስኻ እውን ንኣምላኽካ ሓደገኛ ኢኻ ንሰብ ጥራይ እውን ኣይኮንካን ሓደገኛ ንኣምላኽካ እውን ሓደገኛ ኢኻ ከተፅንቶ ኢኻ ምክንያቱ እቶም ከተፅንቶም ትፍትን ካብ ካልኦት ምእማንን ዘይምእማንን ዝኾኑ ሰባት ሓደ መዓልቲ ከፅንቱኻ ስለ ዝኽእሉ ትዘርየሉ ኣምላኽ ካብ ሃለወካ ከይፀንት ደንግፀሉ ሕጂ እንተ ኣነ ነቲ ኣምላኸይ እውን ንክመርፆን ከይመርፆን ፍቓድ ዝሃበኒ ፈጣሪ ንኣመንትን ዘይኣመንትን ናይ ብመሰል እትሕድር ሃገር ጾር ስለ ዝሃበኒ ዕድለኛ ኣይፈርድን ኣይጸቅጥኒ እንተኾነ ግን ብድንቁርናን ብስንፍናን ኣይንደልህፅን ኣይርዕድን እውን ንድሕሪ 100 ወለዶ ኤርትራ እንታይ ዓይነት ባህሊ ወይ ሃይማኖት ክህልዋ ኢለ ምዝ ሕጂ ዘሎ ኤርትራዊ በዚ ምኽንያት ኣይበዳደልን ኣይቀታተልን እየ እምቢ ፍትሓዊ ኣምላኽ ፍትሓዊ ሰብ ይስዕቦ ፍትሓዊ ወለዶ ድማ ንወለዱኡ ፍትሓዊ መንገዲ የትሕዝ እምበር ደማ ኣይተኽለሉን እዩ ናይ ወለዶና ውሳነታት ስለ ዝተወስደና ናይ ዝቕፅል ወለደታት ኣይንመንጥሉ ብኻልኣይ ሸነኽ ክትንክፎ ድልይ ዘለኹ ካብዚ ዕርዩ ዝረሓቐ ኣይኮነን ካብቲ ዘሎ ናይ ርእቶታት ዝመንጨወ እዩ እከለ ከምዚ ተኸዲኑ ባህልና ፀይቕዎ ነትብሉ ባድላን ቬሎን ፓስታን ፒሳን ናይ ልቃሕ ፀጉሪ ፍሪዝን ቀጥ ዝበለ ስረን ባህልና ዲ ኮይኑ ዝብል ሕቶ እዩ ዘምፅእ ገለስ ንምርኢት እኳ ወይ ድማ ናፅነት ስለ ዘለዎም ብባህሪኦም ድላይ ምኽደኑ ኾኑ ዓመት መመላእታ እንዳተኸደንካን እናኾነንካዮን እንዶ ባህሊ ተፍርሶ የለኻን እሞ ድማ ምስ ጉብዝነቱ ባህልኻ ከኽብሮ የትብል ተኾንካ ዓመት ሙሉእ ኣኽብሮ ብዘይ ስነ ምግባራዊ ክሳብ ፅያፍ ቃላት ተንጀርቢብና ዶ ይኮናን ዘለና እዚኻ ባህልና ዲ ኮይኑ ንኻልእ መዓልቲ ይኾነና እምበር ባህሊ እንታይ ድዩ ዝብል ሕቶም ክነምልዕል ኢና ክሳብ ኣብ ዝቐረባ እዋን ጥራሕ ዝባኑ ጥራሕ እግሩ ዝነብር ዝነበረ ህዝቢ ሽፎን ሽዳ ባህሉ ክገብር ዝከኣል እንተኾይኑ ስለምንታይ ንሓድሽ ፈጠራታት ዘይንቕበል ወይስ ከም ሽፎን ሽዳን ግድን ካብ ደገ ክመፁና ኣለዎም ንእግረ መንገደይ ስረ ካብ ምቹእነትን ምልክትን ሓሊፉ ምልክት ስብእነት ጌርኩም ንእትወስድዎ ሰባት ሕቶይ እዚኦም ከ እንታይ ክበሃሉ እዮም ፆቶኦም እንታይ እዩ ስኡነቶም ከ የተሓትት ድዩ ካብዚ ቐፂለ ብዛዕባ ባህርን ዓቕምን ኣምላኽን ሰብን እተዘንቱ ድኻም ኣምላኽ እትብል ስራሕ ስምዕዋ ቅድሚኡ ግን ኣብ መንጎ ኣምላኽ ፈጣርን እግዚኣብሔርን ዘሎ ፍልሊ ከዘኻኽር ደሊ ኣምላኽ ዘይርአ መለኮታዊ ሰብ ዕንፀይቲ ወይ ላም ክኸውን ይኽእል ንኹሎም ሰባት
مريصهم زملخوهم أمالختي زتقالل سمي نا أملاخ كادمير كمالتي أبزق ألزو كل ترجم ترينا نا أمالخت محبر تزهلو نبل أملاخك حدا ومبر تراي محلوه فتقهر زبل قالجن نخلو زفتر وي زفتري زي وران سبون زتقالل كوانت خونه جن بس امنت عم نستحزو خانتي مدرن سماين قال انت فتر إنا نبزرنا سبن قال مالتي مس امنت مسنة تحزو دما حادثب من البات زفتر يهلي جن أيام لخوان يقبل يخلي فتيرم بر كملخن كيملخن جن نايتهم زفترامي እግዚአብሔር ክንብል ከለና ድማ ዝተወሰኑ ሰባት ናይ ዝኣምንዎ ኣምላኽን ፈጣርን ስሚ ባውራኡ ቶም አብርሃማውያን ዝበሃሉ እምነታት አይሁድነት ክርስትናን እስልምናን ካልኦት ከእግዚአብሔር አይፈጠረናን በዓልና ተፈጢርና ወይ ድማ ዝፈጠረና ባ አይንፈልጥን ኢና ዝብሉ አለው ስለዚ ሰብ አምላኽ የለን እንተይሉ ቀዳማይ ከመጻና ዝግባ ሕቶ አይናይ አምላኽ ማለት ካይባሊ ቀጥታ ዘይመምላስ ፈጣሪ የለን እንተይሉካ አምላኽ ይብለኝ ማለቱ ከየሰምዕ ኽእል እግዚአብሔር የለን እንተይልካ በቀጥታ ፈጣርን አምላኽን የለውን ይብለካ ከይህሉ ይኽእል እቱ ኮይኑት ግን ኩሉ ጊዜ ብስልጡንነትን ብጭብጥታት በመቅራብን በመጓቲ እጂ ናብ ድኻም አምላኽ ከሰጋግሩኩ تتوتتا تكمهتان أين براي موت نشكل لازم أسل وفي الكات تسكون بعلو زقلل تولدون تفترون عفايوز مسلل إلن ريوك تسمل كاب حمد كواي مسلل سحاب رخي برك زلل ناب حمد كواي مسلل سماي ندرن يخون يخون تفر برهان يخون تمسكن في تمسكن سب نفطر بمثل النجام كابكي حمد حدا سقان أخو كندو يوت أملاخ مخان سلستن حدا مخان تملو يكان كم هو يوابنا براون أملاخ يفلت سموا متامنت يا دام كتمسلو زلوا لكابلك تسير الكواب متقام كاب مسبارك ويا تفزي ما هوان كاب زحنتي مسنقلي زاءت مسلا لحلي عبناي سنبت قادرو أربعتنت بيقير قالو تفدرو تحاين يخون يخون عسان يوفن يخون يخون الكافة فيركا أباي بديحكا قن إتكام حواسكا تكا تمسكن حوار وتمسكن
مخامن سلاز فتركايو نقرقن محرت يتوري ومسكل لك فقري بموتون ناي فتاري ومدخم وقل لك محري أفكاري مخان فتاري قبري ونايبع الخاون سماي مدر يخون يخون تفر برهان يخون يخون الكافة في ركاب سبقن اتكان اخواسكا تمسكن في تمسكن